سلام كمي صنحو كبرات تخطاتلت نلوم حاموس مشات شوعة جنبوت 2026 زتدالو حدش زيناتات حيزالكم قريب اللخو مكتتالكم يعدم فلاما كندبتاتو جنرال أبو تادسا ندقن وشتن حيلتات بفولي تدالينا لنا خبل لو مزهابو مجلس الزملكاتن بزعبا ركب أمريكان إيرتران زوز زلو حدش تمعبالتات زملكاتن دقو زقتل إيرتراو أبيت فرد قريب زهابو مجلس الزملكاتن إيرترا أبلعلي أنا زقربا كس زهابتو ملسن حمت فرق مليون سرايت كم زلو وكم استقلسن زبلون كالي انزحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سابسكرايب بمقبار كسامو دعتا تكاتلونا بخبر نعدمكم سراي إسرائيل أب ليبانوس نحاولت دنقل ماريام زلاقص أو التهدر مرمرا كمز جمرة قليصو حيلتات مكلخال إسرائيل أبدو ليبانوس أبزر الكابا حاولت دنقل ماريام شجارة كتكخن دحريو كالي شجارة بلعل حاولت دنقل ماريام كقمت استرعي والتهدر مرمرا كمز جمرة قليصو اتو التهدر أبدو ليبانوس أبزر الكاب بيتكسيان كوشد دبل نتقبار كفتس منكالو زي تسأل سئل كم تزرق حيزكار أبز حلف ورحي حدا والتهدر نحاولت يسكرسس بمدشا كهرمن كعن وزر اسئلة كم تزرق حيزكار حمتي فرق مليون سرايت كم زلوا قليصو أهقران حيلتات تاب سودان زوبا كوردفان ناوسخ زخيد زلو عامس عزيز سكف مخانو بمقلاس أبتو زوبا أبلعلي سبزور زلو عامس انقفعن سافح صوتو عامس انزقوارت زلو أقبابات كندا يسوعو كم زلو تقليصو كندا فرنسا جرمن ايرلاند هولاند نروي عباي بريطانيا زحاقفة نايمك لخال قجلة نت أبدو كوردفان كتما ديلينكن كبابيان زتا خايدة قفعن كتلاتن زملكات حبارو مجلس موسان وانت حبيرو مجلس نايتن هاكرات أب كتما ديلينك سترعي قفعن كتلاتن عزيز سكف مخانو كحبرن كارلو مسارتا وهابتا قلولتات نايتا ختماون كم زتها سيزقلت أبصابات كم زلو حبيرو مالو أبلعلدك أنستيو زفتسام صوتو عمس أبزملكت اوان مجلس نايتن هاجرات عبت خباب استرخبه بزح مرتوع زلو وسندات كم زلو كملكتون كالو عالم زي رأيتو نايسب جبناتي فيسام كم زلو حبيرو الله اتا حبارو مجلس وسيخو ابزق ززا اب كوردفان زكايد زلو عمس انكتلاتن ابستفلالي كفالا السودان ككايد صنحو خوينو ابزق زا اب كوردفان كم زبصح كحبرن كالو سودان بحافشا قدم حجري اتو زي تفلت راسيان عامس انت حلف كم زلا يسبسب اذا خمزيلن كلا اتب حميتي زفلات مرح الرئيس يف سراويتو ابل على سراوي السودان فلي متقعتات كفصم مخانون ابز غزه كابزخونه كالي غزه كولبيتو وصي خمزلو አጠንቅቆ አሎ ጀነራል መሐመድ ሐምዳን ዳግሎ ሕመታ ብዘውጽኦ መግለጺ ኣብቲ ፈለማ ናይ ኩናት እዋን ክሳብ 135000 ሰራዊት ከም ዝነበሮ ኣብዚ ግዜ ብተዓጻጸፈ ዓብዩ ናብ ፍርቂ ሚልዮን ተጸጊዑ ከም ዘሎ ዘመልከተ ኮይኑ ናይ አርኤስኤፍ ሓይሊ ኣብ ሱዳን ን10 ዓመታት ዝዋጋእ በዝሒ ዓቕሚ ሰብ ከም ዘለዎ ኣፍሊጡሎ بخالي زينا سرايت السودان نابدوبات إثيوبيا يتقع كم زلة تقاليسو نايت بجنرال البرهان زمرح سرايت نابدوبات إثيوبيا يتقع كم زلة زقالسو من جتات اتهاواه حدشن تعفاف مخانو يحبرو اللو دعرت اوانا كتما كارتم كم استخايد زنقرالو متقعت درون امونغو سودان إثيوبيان وترسافينو كم زلة زحبار كوينو حرقنا كوينات كل كم زخيل نايت خباب صبصابات يقالسو كلتين هاجرات حد كاسس ازقنيا خوينن سوداننا إثيوبيا وغانات كتكاسسن كلا إثيوبيا بوغانا سراوي السودان ناي كل تግራይ حيلتات مدغاف ينطف كم زلو توقس مهلوا بتوساخي حبار دقو زقتل إيرتراو أب قدم كس كم زقربة تقليصو أب كندا كتما كالغاري أبلعل دقو نايموت سقوم تزوسده حاد ود 37 عامت إيرتراوي أب قدم بيت فرد كم زقربة تحبيرو أبت بيت فرد كسو أبستنبول لأوان زخونا فوليس معيد كم زير إيز نقرالو زلو التخصص بقدامي درجة قتلات تخصيصو كم زلو يقلس نايت تخصص طبقة بيت فرد وسانة كرم مهابو ويون تخصص قبانو كرم امانو مقعدو توساق حبريتان مئكاب توساق قزكو وهابو كم زطلبة ينقر الله ات بيت فرد بمسارة مجلس طبقة تكسك كساب سنة اناوي حوا كم زلو كحبارن كارلو اما فارق سنة وسانة كهب مخانو حبيرو الله ات نخلت تدقو تسميع بزي فلت إيساب أقباب كم زقتلهم زنقرالو إيرتراو دحر تزفصمو
ኣሰቃቂ ተግባር ንፖሊስ ባዕሉ ደው ኢሉ ከም ዘፍለጠ ዝግለጽ ኮይኑ ወላዲት ናይቶም ህጻናት ነቲ ኩነታት ድሕሪ ምስማዓ ክሳብ ሕጂ ኣብ ትሕቲ ክንክን ምህላውን ብተወሳኺ ይንገር። ኤርትራ ሕጂ እውን ኣብ ልዕሊኣ ንዝቐርብ ዘሎ ክስታት መልሲ ትህብ ከም ዘላ ተገሊጹ። ኤርትራ ብገበታ ሓሶት ተበኪላ መትከላ ምንቕ ከም ዘይበለት ሚኒስትር ዜና ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀል ኣብ ገጻት ኤክስ ኣብ ዘውፅኦ ጽሑፍ ገሊጹ። ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ኣንጻር ኤርትራ ጽዑቕን ዝተወደበን ዘመታት ምንባሩ ዝገለጸት ሚኒስተር ናይ ፖለቲካ ጥምዘዛ ዘይምንዮም ተጻባእቲ ወገናት ንኤርትራ ከም ተጻባኢት ጎረቤት ኣምሲሎም ክጽልምዋ ብዙሕ ፈተነታት ምክያዶም ሓቢሩ። ኣብ ንእስ ወከፍ ዓመት ዕለታት ናጽነትን ሰነን መስከረምን ብተደጋጋሚ ዝወፅእ ነቲ ኣህጉራዊ ሓበን ኤርትራ ዝኾነ እዋናት ንምድዋን ብውድብ ኣገባብ ዝመጽእ ተጻባዊ መግለጽታት መንግስቲ ኤርትራ ገና ብኣግኡ ከም ዝነቕሓሉን እቲ ዝወፅእ ናይ ሓሶት መግለጽታት ነቲ ታሪክ ሒዝዎ ዘሎ ጨብጥታት ስኑድ ሃገራዊ ሰነዳት ክቐይሮ ከም ዘይክእል ይገልጽ። ኤርትራ ምስ ጎረባብቲ ብሰላምን ስኒትን ክትነብር ከም ትደሊ ዝገልጽ ናይ ሚኒስትር የማነ መግለጺ ስኒት ሓበራዊ ረብሓ ሰላም ምክብባርን ፖሊሲ ወፃኢ ጉዳያት ኤርትራ ምዃኑ ክሕብር እንከሎ ምእንቲ ሰላም ምርግጋእን ምትሕጋዝን ዞባናን ዓለምን ክህሉ ከም ዝግባእ ኣስሚሩሉ ኣሎ። ቁጠባውን ባህላዊ ምዕባለ ተኣሳሲሩ ከም ዝኸይድን ካብ ከባቢኻ ተነፂልካ ዝርከብ ቁጠባዊ ይኹን ባህላዊ ስልጣነ ክህሉ ከም ዘይክእልን ንጡፍን ኣጠቓላሊ ምትሕባር ውሳነ ምዃኑ ብተወሳኺ ይገልጽ። ኣሜሪካ እገዳ ኤርትራ ምልዓል ከተቋርጽ መግለጽታት ይወፅእ ከም ዘሎ ተገሊጹ። ምእንቲ መሰል ሰብ ዝጣበቕ ኣህጉራዊ ትካል ሂውማን ራይትስ ዎች ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዝጸንሐ እገዳታት ከተልዕል ምውጣና ካብ ግቡእ ዝረሓቐ ምዃኑ ብምግላጽ ነቲ ውሳነ ዳግመ ግምት ክትገብረሉ ከም ዘለዋ ኣተሓሳሲቡ ኣሎ። እቲ መግለጺ ድሕሪ እቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዘሎ እገዳ ክትፈትሖ ምዃና ምግላጻ ዝወፅእ ዘሎ ኮይኑ ኣብ ዓለም ካብ ዘለዋ ሃገራት ብናይ ምሕላው መሰል ሰብ ኣብ ድሕሪት ትስራዕ ሃገር እገዳ ክውሰኻ እምበር ክልገሰላ ከም ዘይግባእ ገለ ኣባላት ናይቲ ኣህጉራዊ ትካል ምጥቃሶምን ይሕበር ኣሎ። ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ኣብ ክልተ እብረታት ኣብ እዋን ምምሕዳር ኦባማ ኣብ 2009 ከምኡ እውን ኣብ እዋን ምምሕዳር ባይደን ኣብ 2021 እገዳታት ምንባራ ዝፍለጥ ኮይኑ እቲ እገዳ ኣብ ዝተነበረሉ እዋን እተን 5 ኣባላት ባይቶ ጸጥታ ዝኾነ ሓያላን ሃገራት ብዘይ ናይ ተቃውሞ ድምፂ ከም ዘጽደቕዎ ይዝከር። ብዘይካታ ድምፂ ተዓቅቦ ዝገበረት ቻይና እተን ዝተረፋ ኣሜሪካ፣ ሩስያ፣ ፈረንሳን ብሪጣንያ ነቲ እገዳ ክውሰን ከም ዘድመጻ ዝሕበር ኮይኑ ኤርትራ ነቲ ናይ ሽዑ ውሳነ መልኪታ ኣብ ዘውፅኦቶ ወግዓዊ መግለፂ እውን እተን ሃገራት ንዝወሰንዎ ኮኒና ምህላዋ ይፍለጥ። ገለ ሰብ ስልጣን ኤርትራ ከይገሹ ኤርትራ ናይ ወፃኢ ኣጽዋር ሸመተ ክትእገደን ኣብ ወፃኢ ሃገር ዝርከብ ንብረት ወይ ገንዘብ ኤርትራ እውን ክድስክል ዝብል ውሳነ እገዳታት ኣብ ልዕሊ ኤርትራ ምንባሩ ዝሕብሩ ጸብጻባት እቲ እገዳታት ዝመጽእ ወርሒ ብወግዒ ክለዓል ከም ዝኽእል ናይ ኣሜሪካ ወገናት ይገልጹ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሜሪካ ምስ ኤርትራ ክትሰርሕ ድልውቲ ምዃና ዝገልጽ ሰነድ ከም ተዘርግሐ ተገሊጹ። ንፖሊሲ ኣሜሪካ ብኣፍሪቃ ዝያዳ ሩስን ብረብሓ ዝመርሕ ኣገባብ ዝገልጽ እዋናዊ ጽሑፍ ንድፊ ምክልኻል ጸረ ሽበራ እስትራቴጂ ናይ 2026 ከም ዝረቐቐ ተገሊጹ። ኣብቲ ዝተዘርግሐ ጽሑፍ ምምሕዳር ትራምፕ ንግብረ ሽበራ ብዓለም ደረጃ ንምግታእ ብፍላይ ከዓ ነቲ ኣብ ዘይርጉእ ሃገራት ኣፍሪቃ ብተዛማደ ንኣሸበርቱ ምቹ ብምዃኑ ናብአን ዝዓለመ ውጥን መደባት ከም ዘነጸረ ተሓቢሩ። እዚ ሰሜን ምዕራብ ከጋጥም ዝኽእል ዝኾነ ይኹን መጥቃዕቲ ክከላኸል ኣብ ዝኽእል ደረጃ እዩ ዘሎ ክብል ጀነራል አበባው ታደሰ ተዛሪቡ። ኣብ ሰሙን ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ሕወሓትን ምትፍናን ኣዝዩ ከም ዝዓረገ ዝግለጽ ዘሎ ኮይኑ ድሕሪ ፕረዚዳንት ክልል ትግራይ ዶክተር ደብረጽዮን ኮይኑ ምሻሙ ከዓ ዝተፈላለዩ መግለጽታት ይወፅእ ኣሎ። እዚ ሰሜን ምዕራብ ከጋጥም ዝኽእል ዝኾነ ይኹን መጥቃዕቲ ክከላኸል ኣብ ዝኽእል ደረጃ እዩ ዘሎ ክብል ምክትል ላዕለዋይ ኢታማዦር ሹም ሰራዊት ኢትዮጵያ ጀነራል አበባው ታደሰ ተዛሪቡ። ጀነራል አበባው ታደሰ ኣብ እዚ ሰሜን ምዕራብ ኣብቲ ምድላው ዞባ ተረኺቡ ከም ዝሓበሮ እቲ እዚ ታሪኻዊ ጸላእትና ይኹን ካብ ባንዳታት ከጋጥም ዝኽእል መጥቃዕቲ ክከላኸል ኣብ ዝኽእል ደረጃ ድልውነት ይርከብ ኢሉ። እዚ ሰሜን ምዕራብ ዝተዋሃቦ ግቡእ ብልዑል ጅግንነት እናፈጸመ ዝመፀ ናይ ትካልና ዘተኣማምን እዚ ዝበለ ጀነራል አበባው ታደሰ ሕወሓት ሃገር ንምፍራስ ተኸታታሊ ወረራ ብምምካት ሃገር ኣብ ምጽናዕ ዓብዪ ግደ ዝነበሮ ጥንኩር እዚ ክብል ተዛሪቡ።
ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብዚ ቅጽሉ ዝፍነው ዜናታት በቀዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብረ ንዕድመኩም